سلام دوستان، ادامه میدیم تحلیل سوال‌های مکارزن تست را. اینجا رسیدیم به سوال 459. سوال 459 آدمی کلانسال چند دندان اشک دارد؟ در آدمی کلانسال همگی 32 دندان دیده می‌شود و این دندان‌ها به 4 گروه تقسیم شدند به دندان‌های پیش، دندان‌های اشک و دندان‌های کرسی خود، کرسی کلان. دندان‌های 12 این دندان‌های کرسی کلان‌اند. دندان‌های کرسی کلان 12 تا دیده می‌شود در آدم. جواب نادرست شده اینجا. دندان‌های اشک باشد. در دندان‌های اشک ما را پرسیده چند تا است. دندان‌های پیش 80 دندان‌های پیش دیده می‌شود در آدم. دندان‌های پیش، دندان‌های 2 تا دندان تماماً دیده نمی‌شود در آدم. جواب نادرست آمد. جواب درست وریانت د می‌شود که در انسان 4 تا دندان اشک دیده می‌شود. خب آدم کلانسال چند تا دندان کرسی کلان دارد؟ کرسی کلان حرکت 12 تا. ما دیگه وریانت‌ها رو تحلیل کردیم. جواب درست وریانت و. خب سوال نوبتی، آدم چند دندان پیش دارد؟ آدم گفتیم 8 تا دندان پیش دارد، 4 تا دندان اشک دارد، 6 و 2 вообще вариант‌های نادرستند. خب گیپوفونکسیا یعنی کم بودنی، گیپو کم، فونکسیا همون فعالیتش کم بودن. گیپوفونکسیا کم بودنی فعالیت گیپوفیز. کم بودنی فعالیت گیپوفیز در کودکی به چی آورده میرسد؟ وقتی که گیپوفیز در سن کودکی گورمون سوماتروپین کم میکند و کودکان احساس به کالیکیزم، قدپستی، کالیکی، پکنگی گرفتار میشوند. فربهی نه، گیگانتیزم نه، پکنگی یا کالیکی. جواب درست است. خب میکسیدیما نه. نارسایی گورمون تیروکسین به کدام بیماری آورده میرساند؟ خب بیماری رخید این نارسایی ویتامین دی کالسیفرول. خب کارلیک این نارسایی یا گیپوفونکسی گفتیم گیپوفیز گورمون سوماتروپین است. بیماری سینگا این هنگام نارسایی ویتامین اس است. بیماری میکسیدیما هنگام نارسایی گورمون تیروکسین، بیماری میکسیدیما سر میزند. گیپرفونکسی زیادشوی فعالیتی گیپوفیز به چه آورده میشه؟ زیادشوی فعالیت گیپوفیز یعنی گیپرفونکسیش خب به گیگانتیزم آورده میرسونه، یعنی که از حد بعد زیاد قد انسان چی میشه؟ بالا میشه. میکسیدیما جواب نادرست. کارلیکی یا اینکه کراتینیزم جواب نادرست. خب توسط کدام رگ خون از دل حرکت میکنه؟ به دل حرکت میکنه. ببین خون به دل حرکت میکنه. اگر خون از دل حرکت میکند گویم توسط رگ‌های شریانی میشود. انا خون به دل حرکت میکند توسط رگ‌های وریدی میشود. جواب درست وریانت د. شاهرگ توسط شاهرگ یا اینکه رگ‌های شریانی خون از دل حرکت میکند. جواب نادرست. خب مویرگ توسط مویرگ خون مبادله گاز میکند یا اینکه توسط شریان نیست خون از دل حرکت میکنه یا به دل میگه و جواب وریدی میشه. خب در 1 میلیمتر کوبی خون آدم چقدر لیکوسیت ها وجود دارد؟ لیکوسیت ها در 1 میلیمتر کوبی خون انسان 6-8 هزار دیده می شود. وریانت اس جوابی درست می شود. خب 5-6 هزار یا 10-12 هزار یا 3-7 هزار نه. خب سوال نوبتی، در 1 میلیمتر کوبی خون آدم چقدر اریتروسیت موجود است؟ اریتروسیت 4.5 میلیون در 1 میلیمتر کوبی یعنی اصلا زیاد دیده می شود. خب کدام قسم زبان شیرینی رو حس میکند؟ ما داریم شیرینی، شوری، تلخی و ترشی. خب ریشه زبان تلخی رو حس میکند، نوک زبان شیرینی حس میکند. جواب درست میشه وریانت و. این ریشه زبان حس میکند. پهلوهای زبان باشد مزه شوری رو حس میکند، شیرینی، نوک زبان، پهلو، شوری. و کنار باشد ریشه زبان که طرف وظیفه حسی تلخی رو دارد، کنارها حسی چی رو دارن؟ ترشی رو. خب جواب درست و وریانت ما می شود. سوال نوبتی، کدام قسم زبان لذت شوری رو حس میکند؟ شوری گفتیم پهلوی زبان است، یعنی که به نوک نزدیک است. نوک شیرینی، پهلو شوری. خب دیگر قسمت ها جوابی نادرست. کدام قسم زبان تلخی رو حس میکند؟ گفتیم تلخی ریشه زبان تلخی جواب درست وریانت ا. نوک زبان شیرینی جواب نادرست. قسم پهلوی بالای زبان جواب نادرست. پهلوی زبان شوری جواب نادرست. کدام ویتامین در لخته‌شوی خون اشتراک میکند؟ ویتامین هایی که در لخته‌شوی خون اشتراک میکند ویتامین K به حساب میرود. فیلوخینون، ویتامین K. ویتامین D این در سختی خون اشتراک میکند. هنگام نارسایی ویتامین D بیماری رخید میشود. ویتامین A رتینول این
برای پیشگیری بیماری شبکوری و بینایی بسیار فایده دارد. ویتامین A کسلات اسکاربینات، ویتامین S کسلات اسکاربینات باشد. گام نارسایی ویتامین بیماری سینگ به وجود میاد. کدام ویتامین باعث وسیع شدن بافت سوخونی گشتن بوده کلسی و فسفر رو تامین میکنه. کلسی فسفر کلسیفرول، یعنی که واریانت S کلسیفرول، یعنی ویتامین D کلسیفرول در بوده کلسی و فسفر شروع میکنه. ویتامین B6 ویتامین H بیوتین یا ویتامین B د جوابی نادرست است برای سوال ما. خب در ارگانیسم نبودن ویتامین رو چی میگن؟ در ارگانیسم انسان نبودن ویتامین رو میگن گیپو ویتامینوز، کم بودن ویتامین. جواب نادرست. خب A ویتامینوز این تماما نبودن ویتامین A این میشه نیست. خب نبودن ویتامین نشید جواب درست وارانت بیای. گیپر ویتامینوز این زیاد بودن ویتامین، جواب نادرست. آنتی ویتامینوز این مقابل ویتامین، جواب چیه؟ نادرست. کدام عضو آدم از بیماری باکتریوی سیل ضرر میبیند؟ گرده سیل گرفتار نمیشود، جگر نه، جواب شوش، یعنی بیماری سیل شوش گرفتار میشود. دیلم جواب چی؟ نادرست. خب کدام سیستم عضوی آدم با بیماری سیل میتواند گرفتار شود؟ اما سیستم عضو بود سیستم عضوی نه، سیستم نفس‌کشی شوش به سیستم نفس‌کشی منسوب است. پس این سیستم نفس‌کشی است، عصب نیست، گردش خون است. خب در شوش کدام ماده از ترکیب خون جدا می شود؟ یعنی از ترکیب خون کدام ماده جدا می شود در شوش، یعنی شوش دو میگذرد؟ اکسید کربن، بله اکسید کربن از شوش از ترکیب خون جدا می شود و شوش میگذرد. نیتروژن در اینجا تماما رول نمی‌بازد، یعنی که یگانجا خارج نمی شود. اکسیژن حتما از شوش به ترکیب خون میگذرد، برعکس آب نیست. خب کدام استخوان‌ها اسکلت چنبر کتف رو تشکیل میدن؟ اسکلت چنبر کتف استخوان‌های سومورا و مهرا این اسکلت تنه رو تشکیل میدن. پیشانی و پشت سر اسکلت استخوان سر، مهرای گردن این اسکلت سومورا، قلفک و شانه. چنبر کتف با استخوان قلفک و شانه داخل میشود. خب واریانت د. مغز زرد استخوان این بافته پیوست کننده چربی است، یعنی بافته پیوست کننده است که ترکیبش از چی؟ از چربی براست. بافته پیوست کننده چربی است. بافته عصبی نیست، عضو خونآفر نیست، اینکه بافته ابتلی چربی دیده، ابتلی چربی نیست. خب مغز سرخ استخوان چی؟ مغز سرخ استخوان منبع انگشتاب به حساب نمی رود. بافته عصبی به حساب نمی رود. عضو خونآفر به حساب می رود، چون در مغز سرخ استخوان اریتروسیت ها حجره سرخ خون چی می شوند؟ حاصل می شوند. و بافته چربی است. بافته چربی این مغز زرد استخوان است. جواب درست واریانت اس. کدام قسمی مغز سر از جویاکا و چین‌ها عبارت است؟ مغز پیش. مغز پیش که NKMS راست کرده است، نیمکره کاری مغز سر جویاکا و چین‌ها دارد. اینچنین مغزچه نیز جویاکا و چین‌ها دارد. در اینجا جواب درست مغزچه است. دیگر واریانت ها جوابی نادرست میشوند. در کدام شعبه مغز سری آدم ساخت هرامغز تکرار میشود؟ ساختار هرامغز در مغز درازوی تکرار میشود، زیرا مغز درازوی دوام هرامغز به حساب میرود و وقتی دوام هرامغز به حساب رود ایروی ساختار به هرامغز مانند دارد. فقط فرق در این است که در مغز درازوی سگمنت ها، چون در هرامغز سگمنت ها دیده میشود، در مغز درازوی سگمنت ها دیده نمیشود. مغز پیش NKMS راست میکند. مغز مابینی این به هرامغز دخل ندارد، یا مغز میانه به ساختار هرامغز مانند است. کدام مغز از 4 تپه عبارت است؟ از 4 تپه این مغز میانه می شود. مغز پیش NKMS، مغز درازوی گفتیم دوام هرامغز، مغز مابینی گفتیم این در مابین NKMS و تنه مغز سرجاگیر است. انا مغز میانه باشه از 4 تپه عبارت است. 2 تپه پیش، 2 تپه خفا. 2 تپه پیشش مرکز یکمی باسیر است، 2 تپه خفا مرکز یکمی سامیه است. جواب درست واریانت اس. قسم مائع خون چی نام دارد؟ قسم مائع خون نام دارد پلازما. ما داریم پلازما، ما داریم اریتروسیت، لیوکوسیت، دیگر چیزا. اریتروسیت، لیوکوسیت و دیگر چیزایی که میگیم ما یا حجره های خونن. پلازما باشد قسم مائع خون است. اگلوتینوگن جواب نادرست، اگلوتینین جواب نادرست، گماتوکریت جواب نادرست. کدام حجره های خون با اون رنگ سرخ میدهد؟ اریتروسیت. اریتروسیت به خاطر چه رنگی سرخ دارد؟ برای که در ترکیب اریتروسیت گماگلوبین دیده میشود. گماگلوبین در ترکیبش گم آهن دارد، آهن با اکسیژن پیوسته واریانت رنگی سرخ رو میدهد برای ما. خب لیمفوسیت این یک نمود لیوکوسیت، ترومبوسیت باشد لوحه‌های خون، لیوکوسیت و جراحی بیرنگ خون. اریتروسیت ها در کجا حاصل میشوند؟ اریتروسیت ها
дар мағзи сурхи устухон ҳосил мешаванд. мағзи сурхи устухон ки худ ранги сурх дорад, электроситҳо ҳуҷайраҳои сурхи устухонро ҳосил мекунанд. мағзи зарди устухон метавонад ки баъзе ҳуҷайраҳои беранги хунро электроситро ҳосил кунад. ҷигар ин манбаи ҳусишавии электросит дар вақти инкишофи ҷаниния ва ҷои захирашавии электросит ҳам ба ҳисоб меравад. гиряҳои лимфатикӣ ҳам ҷои ҳосилшавии лейкосит ба ҳисоб меравад. аксон чист? изофаи дарози ҳуҷайраи асабро мегӯянд аксон. варианти В ҷавоб дуруст. хуб, изофаи кӯтоҳи ҳуҷайраи асаб ин ном дорад дендрит. танаи ҳуҷайраи асаб ин тана ё сома ё ҷасад ном дорад. изофаи кремшакли курда аппендикс ном дорад. ҳуҷайраҳои асабе ки ба дарки барангезанда ва ба импулси асаб табдил додани онҳо мутобиқанд. яъне ангезандаро дарк мекунанд, қабул мекунанд ва ҳамон ангезандаро ба импулси асаб табдил медиҳанд. мега кадом ҳуҷайраи асаб чунин қобилият дорад? дендритҳо. дендрит ин қисмате аст ки шохаҳои кӯтоҳи вай ба ҳисоб меравад, шохаи кӯтоҳи нейрон ва ин қобилиятро надорад. нейрони мобайнӣ, нейрони ҳиссиётро бо нейрони ҳаракат пайваст мекунад. ҷавоб мешавад рetsептор. варианти С, яъне рецепторҳо қобилият доранд ки ангезишро қабул кунанд ва ба импулси асаб табдил диҳанд. нейрони ҳаракат. нейрони ҳаракат нейронест ки ба узви корӣ пайваст буда вазифаи ҳаракатро иҷро мекунад. яъне ҷавоб дурусти мо варианти С шуд. хуб, кадом системаи узвҳо организмро бо муҳити берунӣ алоқаманд намуда фаъолияти мувофиқаи узвҳоро таъмин мекунанд? системаи асаб узвҳоро идора мекунад, организмро бо муҳити берунӣ алоқаманд мекунад. хуб, системаи гарчихун организмро бо ғизо ва оксиген таъмин мекунад, яъне мекашонад оксиген ва ғизоро ба узв бофтаҳо. ихроҷи пешоб организмро аз заҳру боқимондаи моддаҳо чикор мекунад? раҳо мекунад. системаи нафаскашӣ организмро бо оксиген таъмин мекунад. ба таври рефлекторӣ хурд шудани гавҳараки чашм ба чӣ вобаста аст? вақте ки равшанӣ баланд бошад, гавҳараки чашм хурд мешавад, барои ки равшании зиёд ба дохили чашм ворид нашавад ва чашм аз равшании зиёд осеб набинад. кори вазнини ҷисмонӣ. дар ин вариантҳо ҳамаш вариантҳои ишни мешаванд, яъне ҷавоб дуруст равшании баланд. хуб, ба таври рефлекторӣ гавҳараки чашм кадом ҳолат васеъ мешавад? вақте ки равшании баланд чӣ гуфтем, гавҳарак чӣ мешавад? Танг мешавад. ҷавоб нодуруст. кам будани равшанӣ баръакс, вақте ки равшанӣ кам бошад, гавҳарак васеъ мешавад, зеро равшании кам зиёдтар дар дохили чашм ворид шавад ва чашм хушрудтар бинад. хуб, хондани дурдароз не ё ин ки баландшавии ҳарорати бадан не. ғуддаи чашмро аз таъсироти механикии, химиявӣ ва дохил шудани баъзе зарраҳои бегонаи микроорганизмҳо кадом қисмат муҳофизат мекунад? хуб, мо дорем се қабати чашм дорем: сафедпарда, рагпарда ва турпарда. аз ҳама қабате ки дар берун ҷойгир аст, ин сафедпарда аст ва ҳатман вазифаи муҳофизати сафедпарда мешавад. рагпарда вазифаи ғизодирӣ, ҷавоб нодуруст аст. турпарда ин рецепторҳо дорад, фоторецепторҳо дорад, вазифааш ҳосил кардани импулси асаб аз ангезиши рӯшноӣ. ҷисми шишамонат, ин қисми дарунии ғӯзаи чашм ки зуҷоҷия ном дорад, бо ҷисми шишамонат пӯшидааст. хуб, фақат ҳамон рӯшноиро мегузаронад. сафедпарда ҷавоб дуруст варианти Д мешавад. зеро сафедпарда аз пардаест ки аз ҳама пардаи берунии чашм аст ва дигар пардаҳои дохилии чашмро аз таъсироти механикӣ, химиявӣ, воридшавии микроорганизмҳо муҳофизат мекунад. хуб, саволи 492. ҳуҷайраҳои беранги хунро муайян кунед. ҳуҷайраи беранги хунро лейкоситҳо меноманд. ҷавоб варианти С мешавад. эҳтиёти ҳуҷайраи сурх аглютининҳо сафедаҳоанд, тромбоситам лавачҳои хун. ғадуди тарашҳои омехтаи инсонро муайян кунед. ғадудҳои тарашҳои инсон ба се гурӯҳ ҷудо мешаванд: ғадудҳои тарашҳои берунӣ, ғадудҳои тарашҳои дохилӣ ва ғадудҳои тарашҳои омехта. ғадудҳои тарашҳои берунӣ ғадудҳое ҳастанд ки танҳо маҳсули худро берун аз организм хориҷ мекунанд, яъне ба хун, лимфа, модда байнҷаравӣ намедиҳанд. ягон чиз, агар ғадудҳо маҳсули мубодилаи худро, маҳсули ҳосилкардаи худро ба дохили хун, лимфа, моҳияи байнҷаравӣ, дохили рагҳои хунгард агар ворид кунанд, ғадудҳои тарашҳои дохилӣ меноманд. агар ҳам хусусияти экзокринӣ ба муҳити берун хориҷ кардан ва ба хусусияти эндокринӣ ба дохили организм, ба дохили хун, моҳияи лимфа ва моҳияи байнҷаравӣ хориҷ кардан дошта бошанд, ин ғадудҳоро мегӯянд ғадудҳои омехта. инҷо савол омад ки ғадудҳои омехтаи инсонро муайян кунед. ғадудҳои тарашҳои омехтаи инсонро муайян кунед. зери меъда ва сипаршак. сипаршак ғадуди эндокриния, зери меъда ғадуди эндокриния. хуб, зери меъда ва ҷинсӣ. хуб, ғадуди зери меъда гуфтем ғадуди омехта
мағз камтар чӣ кардем? 38 ғадуди чӣ? Ғадуди эндокринияи ҷавоб нодуруст шуд. Зери меъда омехтаи ҷинсиям омехтаи ҷавоб дуруст варианти Б мешавад. Зеро ғадудҳое ҳастанд, ки ҳам маҳсули худро ба муҳити дохили организм ва ҳам ба муҳити беруни организм медиҳанд. Сипаршак ва болои гурда танҳо ғадудҳои эндокриниянд, гипофиз ва эпифиз ғадудҳои эндокриниянд. Кадом ғадудҳо гормони ёддоштаро ҳосил мекунанд? Гормони ёддоштаро ғадуди сипаршакл ҳосил мекунад, ки гормони ёддоштаро дорад тироксин. Хоб гипофиз соматропин ҳосил мекунад, зери меъда инсулин, гликогон, болои гурда адреналин, норадреналин. Ҷо расидем ба фарҷоми дарси имрӯза. Дарсҳои навбатии моро интизор бошед.